ول انڈیا والے کوں چاہ پیوݨ دی جلدی ہے، کیونکہ انہاں پاکستان دی چاہ ہݨے پیتی کائنی ہے۔ تے یار انہاں نے چاہ پیوݨ کیے، اوہ تاں پیندن موٹر تے گوبر کھاندن۔ تے انہاں نے کھیر ہووے تاں یار اوہ کھیر دے شوقین کونی ہن، کیونکہ موتر واسی ہن نا۔ تے انہاں کوں یار چاہ نہ سٹھی ملدی ہے، نہ کوئی کھادا سٹھا ملدا ہے۔ تے ول اوہ پاکستان آندے پن چاہ پیݨ، تے انہاں کوں انشاءاللہ ایڑی چاہ پلاوݨی ہے نا، انہاں دیاں ست نسلاں یاد کریسن۔ کو اساں کیتا سے انہاں نال میچ، تے اوہ تے ساری دنیا ݙٹھا۔ تے انہاں کوں یار، اساں کوں پتہ ہے کہ انڈیا صرف ایویں گدڑ، جے گدڑ دھمکی ݙیندا ہے، ایویں ݙیندا ہے۔ تے پاکستان اوں کوں صرف دھمکی نہ، اوندے گھر اچ گھر تے اوں کوں ٻدھایا کہ اساݙے ملک ݙے جو کوئی بری اکھ چیسی، اوندا گردن اساں کپ گھندے ہیں۔ فیلڈ مارشل سید عاصم منیر امریکہ دے وچ ٻہہ تے آکھیا کہ ہݨ کوئی اساݙے پاکستان نے بری نظر چا تے ݙٹھی، اساں تاں ویسوں ادھ دنیا کوں بھی گھن مرسوں، ایویں نہ مرسوں۔ تے کتیاں کوں، انڈیا والے کوں میں آکھݨ ایہو چاہیداں۔ تے یار میرے جنرل عاصم منیر کوں بھی گزارش ہے تے اساݙے جو کوئی بھی ملک نے بری نظر چا ݙیکھے نا، انہاں نال ایڑی حالت کرو، انہاں کتیاں نال، کافراں نال، پتہ چل ونڄے۔ نہ اے اساݙا ملک عراق ہے، نہ ایران ہے، نہ شام ہے، اے پاکستان ہے۔ تے پاکستان دی طاقت پوری دنیا کوں پتہ ہے کہ پاکستان کتنا طاقتور ہے۔ سعودی میڈیا والے یار ہر ٹائم پی او کے لیں گے، سندھ لیں گے یا بلوچستان لیں گے۔ اڑے تساݙے پیو دا، آؤ تے سہی نا، ایویں ڳالھ کرݨ تے ساݙی ہے، تساں آؤ۔ اتنی طاقت ہے نا، تساں پاکستان دے وچ ہکڑی صرف قدم رکھو تے تساݙی ایڑی تساں نال تھئی ویسی۔ تے دنیا ݙیکھسی تساݙا حشر، پاکستان کیا کیتا۔ ہک وار تساں آؤ، ایویں بکواس مریندے، پی او کے ہمارا ہے، بلوچستان ہمارا ہے، سندھ ہمارا، تمہارے باپ کا ہے؟ تم جا کے موتر پیو، کتے کے بچے۔ دنیا اے ݙیکھ چکی ہے کہ کیونکہ پاکستان دی آرمی الحمدللہ، الحمدللہ دنیا چ نمبر 1 آرمی ہے۔ ہر طاقت دے وچ الحمدللہ ساری آرمی، عوام گݙ کھڑے ہوندے ہن۔ جے کوئی وی اساں دے مشکل وقت آیا، آرمی تے عوام اساں کٹھے کھڑے ہوندے ہیں۔ تے یار انہاں کتیاں کوں، انڈیا والیاں کوں صرف ہی وی پاکستان کوں ایں کرݨا ہے، ایں کرݨا ہے۔ یار تساں انڈیا دے وچ ٻہہ اکھیندے پئے وے، تساں آؤ سامݨے تاں پتہ چل ویسی تساں کوں۔ آپریشن سندور 2 پوائنٹ آہدے پئن اساں کریسوں تے ختم کونی تھیا۔ تے یار اساں کیڑھا ݙردے پئے، تساں آؤ، آ تاں ݙیکھو 2 پوائنٹ آپریشن سندور۔ تندور والیاں کوں اساں ݙٹھا سے نا، ہݨ تساݙا وارا ہے، توں بھی آ۔ اپݨے پاک وطن نال پیار کریندے وے تاں یار پاک وطن دے کیتے ہک لائک تے فالو تے یوٹیوب تے ونڄ تے سبسکرائب بھی چاہیدا ہے۔